هاء هاء فوزيا جا گانا لڳايا پوء وڪڻان نه گاڏي مزو. هاڻ پيا ڀلي وڄن. هاڻ وڄندا پوء مزو ايندو نه. صاف ته ڪريان ريٽ بيٽ ته ڪري. هل ڀٽاري سلام آ توکي. ادا ويڪو آ ويڪو بورڊ پڙي لا بورڊ پڙي لا. ها گهڻي ۾ ڏيندي؟ سستي پوندي ڀا توکي. پوء ٻڌاء. 2 لک رپيا ادا 2 لک رپيا. پر گاڏي ڪار آ. ڇو؟ ايترو ريٽ ٻڌائي پيو. جاني 2 لک رپيا ٻيو مون تي غلط ٿوري ٻڌايا. نه يار 2 لک رپيا ناهي ڪونهي گاڏي. نه نه ادا 2 لک رپيا. انهي وجه اهڙي آ انهي خاصيت اهڙي آ جو توکي ٻڌائيندس نه تون چوندين 10 لک رپيا ۾ ملي پر آئون توکي هينئر نٿو ٻڌايان ڀلي گراهڪ اچن منهنجا. اڇا اهڙي ڪهڙي خاصيت ان ۾؟ ان ۾ خاصيت وڏي آ ڀا. پوء اسان کي ٿورو ٻڌائينداسين وٺون ٿا توهان کان. ٿورو ويهه ويهه ٻه ٽي ٻيا گراهڪ اچن. ائين ڪيئن يار پهريون گراهڪ آئون آهيان ته مون کي ڏئي ڇڏ ته بهتر ان ۾ ٻيا گراهڪ. نه جاني ايتري ۾ نه ڏيندو آئون 10 لک رپيا ۾ وڪڻندس پر توکي ٻه ان ڪري ٻڌايم تون پهريون ڪو گراهڪ آهين صبح ئي صبح ئي ٻوڻي آهي دلبر. نه نه يار 20,000 آئون گهٽ ڏيندس لک 80,000. نه ڀا لک 80 ائين ڪر تون ڪلاڪ ڏيڍ صحيح اچ. جيڪر هوندي ته توکي ڏيندوس اگر نه هئي ته پوء تنهنجو نصيب. هاڻ ائين ڪر ڪلاڪ ڏيڍ صحيح اچ اگر جي هوندي ته تنهنجو نصيب اگر نه هوندي ته پوء ٺهيو ٺيڪ آ گهڻا گهڻا لک 80 ڪاڳر ڪونهيس ڪاڳر ڪونهيس ها پهرين پوء ٻڌايان ڪاڳر ڪونهيس لک 80 ڏن ها خاصيت ٻڌائيندوس توکي ٺيڪ آ ٺيڪ آ ٺيڪ آ. پنج ته وجهي ڏينداسين. ها صحيح آ لک 85 صحيح آ. ها ڀائو وڪڻڻ جي وڪڻڻ جي ها ها ڇو ڪون ها ها وڪڻڻ جي وڪڻڻ جي جي ڀائو توکي صحيح لڳائي ڏينداسين ان ۾ خاصيت آهي اهڙي خاصيت آهي جو توکي ٻڌايون تون 10 لک رپين ۾ وٺندين. جي جي 10 لک. 10 لک. جي جي 10 لک. ڇڏ مذاق. هيڏانهن پريز توکي خاصيت ٻڌايان. خاصيت يعني توهان کي آئون ڏيندس فائنل 4 لک رپيا. 4 لک رپين ۾ صرف تنهنجي لاء ڇو تون منهنجو ٻيو گراهڪ آهين صبح جو ٻوڻي آهي ٻيو گراهڪ آهين ان جي خاصيت توکي ٻڌائيندو تون 10 لک رپين وٺي لاهيندين مونکي خبر آهي آئون اهو ٺرائي ڪونهي بدمعاش ڪونهي اهو بس ان ۾ خاصيت اهڙي آهي مونکي گرب آهي گاڏي ٿو وڪڻان اها وڪڻڻ جي منهنجي دل نٿي چئي پر آئون وانڍو آهيان منهنجي مائي مري وئي آهي ان جي ڪري بس ها 50,000 گهٽ ٻڌ جاني تون ڪلاڪ اڌ ڪلاڪ صحيح اچ اڌ ڪلاڪ؟ اڌ ڪلاڪ صحيح اچ جي هئي گاڏي هتي ٺيڪ آ ته توکي آئون 50,000 گهٽ ڪري ڏئي ڇڏندس ڪو مسئلو ڪونهي ٻاهر آهيون 3.5 لک رپين ۾ تنهنجي صحيح آ اگر توکي ڀروسو ڪونهي ڀلي تون ويهي رهو هتي ڀلي تون ويهي رهو. يا ڪونه تو تي اعتبار آ اسان کي. پوء ائين ڪر تون ڀلي ويهي رهو مسئلو ڪونهي هتي پوء جيڪو گراهڪ اچي اگر تواري ٻولي کان وڌيڪ ٻولي هئي پوء هو کڻندو اگر هن گهٽ هئي پوء تون کڻجانء صحيح آ ويهه ويهه. جلدي انا بدرت انا گيم ماريانس ام گيم ماريان ام گيم ماريان. گاڏي جي لاء وڪجندي آ نه ڪونه وڪجندي سمجهه ۾ يار جلدي چئي نه وڪڻان پيا ڇا مائي ڪونه واري ها يا الله خير ڪر ڪير آ ادا ادا خير آ ادا خير آ ادا گاڏي وڪڻڻ جا وڪڻڻ جا وڪڻو ٿا پئسا ڏيو ٿا 10 روپئي جي گاڏي آ پادر پادرن جي لاء سوچو ٿي هل موالي هل هل گاڏي ته 10 روپئي وٺي ان ۾ خاصيت آ ان ۾ خاصيت آ وڏي. اي ڇڏ يار تون ٿو وٺي سڄو لڏي پيو تون ڪٿان وٺندين. خاصيت آ ان ۾ خاصيت ٻڌائيندي وٺندين. ها هي صرف توکي ٻڌائي آ مان. تنهنجي لاء 10 لک رپيا. گهڻا؟ 10 10. 10 لک رپيا اصل ڪجهه ڪونهي. اڇا. پوء 12 لک رپيا ڏي هل. ها ٿي وڃي ٿي وڃي. لي پڌار. اها به کٽي وئي. لي پڌار موالي نه اي ٽي ايم ڪارڊ. موالي به اي ٽي ايم ڪارڊ. اي هلندو ڪو هلندو صحيح نه ڪوڙو آ. هلندو. هلندو؟ ها. اي ٽي ايم صحيح آ. گاڏي هلايان. اڇا. بس با آيو توکي هل. ها بس صبر ڪر. بس آيو توکي. اڙي. زبردست گاڏي گاڏي چالو ٿي وئي هلندي ٿي. ها اهو ئي 1 2 5 يار. گهڻا ٻڌائي؟ تو ڏٺي هئي؟ ها يار مون ڏٺي هئي، مون کي پئسا ڏئي وڏا ٻڌائي. تو گهڻا ٻڌائي؟ 4 لک رپيا. هل نه. مون هن کي چيو 50,000 گهٽ ڪر مون کي کپي ٿي. خاصيت خاصيت ماڻهو کي 10 لک ۾. ها مون کي به اها ڳالهه ڪئي، مون سان به اها ڳالهه ڪئي ته خاصيت آهي. خاصيت ٻڌائي ڪونه، باقي چي ته اڌ ڪلاڪ سين پهچ. ها وڃون ٿا، هلون ٿا، ڏسون ٿا. ڪهڙي گاڏي؟ ڪهڙي گاڏي؟ گاڏي آهي ڇا؟ اڄ جي موالي گاڏي کڻي اچي. ها اڙي اي ساڳي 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 گاڏي. گاڏي گاڏي ساڳي آهي. گاڏي ساڳي آهي. ساڳي پوسٽر لڳو پيو آهي. گهڻي ورتي نه؟ گهڻي ورتي نه؟ ها 12 لک. توڙي ته پتا وا. بيدا ڪي چورا ڪيڏا آهي؟ گاڏي وارن ماجي. گاڏي جي خاصيت ڪهڙي آهي ڪني ٻڌائي به؟ اڇا. ها ٿورو مٽ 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 توکي ٻڌايان. خاصيت اها آهي جنهن مان مائي مان بيزار هجي اهو گاڏي وڃي وٺي. نه نه. ها. هڪ جهڙا مون کي ڏي. ڇاجي ڪري؟ بس جي ته وام پيدا ٿي. هلي. نه جڏهن ايڪسيڊنٽ ٿئي ٿو روڊ ۾ مائي مري ٿي، مرد ڪونه مري. اڙي سستي ملي آ مونکي. اڙي ٻڌ موالي جا ڪمر ان مائي ملي اهڙي نه ڪٿي. باقي مائي ملي ڪونه. پري ٿي گاڏي کي ٿورو پري ٿي پري. بي بي هلي هلو. بي بي هلي هلو. منهنجي گاڏي کي.